لرقة بصدانجن لدجي تجريد داكت قادان وبانغا آزاديا فيزيكية ريبر عبد الله وجلان كرن. به پیشنگیا یکیتیاجنین جوان رقا مشهات لدار خستنو تیده بالصدانجنین رقا اندامین کمپوناجنان آزنوبیا و نویزگه جنو پارتیین سیاسی بشدار بون. مشه پیشیان خوشخانه آزاروکان دست بکرو لقضاء اطفائیه و گوهری میتینگه. ده میتینگه ده خیانی هات داین و تیده هات گوتن. دولتا ترکو و هفکارین و بریا کمپلیان آفنتویا لجی ریبر آپو خواستن رامان ریبرتیین آزاد بکن هدف لپلان وان بسایا برخودان تکچون. ضد العزلة المفروضة القائد عبد الله أوجان وخصوصا تجديد العزلة في الفترات الأخيرة. أم لدجي تجريدا جران كريا لدجي ريبر عبد الله أوجلان داكتنا قادان أفخو بيشاندان دي چارچوبيا حمليا كويكيتيا جنين جوان دايد سبيكرن ده هاتيال دارخستن حيا بيقانينا آزاديا فيزيكيا ريبر آبو أمي هردم لقادان بين وچالاكيان لدار بخن. تزال مستمرة بخصوص الحرية الجسدية القائد عبد الله أوجان. اليوم قمنا بمسيرة لفك العزلة عن القائد. ام ایرو جبو آزادیا ريبر عبد الله اوجلان دا کتن قادان. ام وکا جنین جوان بانگ لجواکان اف دولتی و تواهیر خسنن مروفی دکن کل همبری کریارن لدجی ريبر آبو بیدنگ نمینن. جبرکو دولتا ترک آفاشیست دیگرتیگاه امرالیه دا کریارن در مروفی لدجی ريبر آبو بیکتینه. الرجل الذي